اور خنجر دا منہ ݙیہدا ویندے، میݙا زخمی ڳل تاں ݙیکھے۔ واہ واہ، واہ واہ۔ تے رکھ کے چہرے دے سامݨے شیشہ، اوئے میݙیاں اکھیں دے نال ݙٹھا کر۔ سامعین، السلام علیکم۔ یار، میں پہاڑ پور دے سارے لوگوں کوں سلوٹ مرینداں۔ تساں کمال لوگ ہیوے، اتنی دیر تک بیٹھے رہے ہو، جتھاں مختصر وی 40 منٹ ہوندا ہے۔ ہے نا صحیح؟ تہاݙی بڑی مہربانی۔ میں جتنے شاعر پڑھ ڳئے، انہاں ساریاں توں گھٹ میں پڑھساں، کیونکہ میکوں تاں ٻیاں دا احساس وی ہے۔ تے ہک شعر توں ابتدا کہ غزل لکھدیں لکھدیں قلم میݙا وپھلے۔ واہ واہ۔ غزل لکھدیں لکھدیں قلم میݙا وپھلے۔ قلم میݙا وپھلے۔ میں کاغذ تے ٻیٹھا بݨا تیݙیاں اکھیں۔ میں کاغذ تے ٻیٹھا بݨا تیݙیاں اکھیں۔ اور اکھیوں لڑھدی چھل تاں ݙیکھے۔ ایں سیلاب کوں جھل تاں ݙیکھے، اور خنجر دا منہ ݙیہدا ویندے، میݙا زخمی ڳل تاں ݙیکھے۔ واہ واہ، واہ واہ۔ خنجر دا منہ ݙیہدا ویندے، میݙا زخمی ڳل تاں ݙیکھے۔ ڳل تاں ݙیکھے۔ اور توڑیں لحظے دا پیار توں ہاویں۔ توڑیں لحظے دا پیار توں ہاویں۔ زندگی دا معیار توں ہاویں، تے ساری وستی حسین وستی ہئی۔ ساری وستی حسین وستی ہئی، صرف یوسف دی کار توں ہاویں۔ واہ، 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 تاڑیاں۔ مہربانی سئیں۔ واہ، واہ۔ ساری وستی حسین وستی ہئی، تے صرف یوسف دی کار توں ہاویں۔ اور شعر ݙیکھسو کہ پاڳلاں وچ شمار میں ہامی۔ واہ واہ۔ پاڳلاں وچ شمار میں ہامی، پتھراں وچ شمار توں ہاویں۔ واہ واہ، واہ واہ۔ پاڳلاں وچ شمار میں ہامی، پتھراں وچ شمار توں ہاویں، تے یار چالاں دے نال ٻنھ چھوڑے۔ یار چالاں دے نال ٻنھ چھوڑے، تے اوں خیالاں دے نال ٻنھ چھوڑے۔ تے ہکو پھل ہئی اساݙی زندگی دا، اوندے والاں دے نال ٻنھ چھوڑے۔ واہ، واہ، واہ۔ ہکو پھل ہئی، تے ساݙی ہے جی مجال ݙٹھا کر۔ واہ، واہ۔ تے آ فقیراں دا حال ݙٹھا کر۔ تے رکھ کے چہرے دے سامݨے شیشہ، اوئے میݙیاں اکھیں دے نال ݙٹھا کر۔ واہ، واہ۔ اور ول نہ آوݨ دے وی حیلے ڈھیر ہن۔ واہ۔ ول نہ آوݨ دے وی حیلے ڈھیر ہن، جے سڄݨ آویں وسیلے ڈھیر ہن۔ واہ واہ۔ اور گݨج ہر ہک دل دے وچ ہے بے پناہ۔ گݨج ہر ہک دل دے وچ ہے بے پناہ، ہاں مگر لہجے رسیلے ڈھیر ہن۔ واہ واہ۔ اور پیلے ہتھ دھیاں دے کر سنگدے نہیں۔ واہ واہ۔ پیلے ہتھ دھیاں دے کر سنگدے نہیں، چہرے اتھ لوگاں دے پیلے ڈھیر ہن۔ واہ واہ، واہ واہ۔ ہر قدم کاشف نظردے میکدہ، ہر قدم کاشف نظردے میکدہ، نین ایں شہر اچ نشیلے ڈھیر ہن۔